بسم الله الرحمن الرحيم. الحمد لله والصلاة والسلام على رسول الله. في هذه الحلقة إن شاء الله غنبداو لي بي اللي هما demander et donner des informations. B1 فيها demander des informations pratiques. يلا نبداو على بركة الله. قال لك سيدي demander des informations pratiques dans la rue à un inconnu ou bien une inconnue. غتطلب من شي واحد يعطيك شي معلومات علميه عمليه لشي واحد في الزنقه ما كتعرفو ما كيعرفك. دونك كتقول لي pardon monsieur, pouvez-vous me dire. كتقول لي pardon monsieur اسمح لي عافاك واش ممكن تقول لي هي pardon monsieur, pouvez-vous me dire ou la pardon madame, pourriez-vous me dire, c'est la même chose. ولا كتقول لي excusez-moi madame, est-ce que vous pourriez me dire, ou là excusez-moi mademoiselle, où est-ce que وكتسولها, ou là excusez-moi mademoiselle, à quelle heure commence le docteur par exemple. Sinon عاوتاني pardon madame, comment je peux aller à إلا كنتي غادي لشي بلاصه, ولا كتقول لها excusez-moi, quand est-ce que il va commencer le, d'accord, ou là excusez-moi mademoiselle, je cherche monsieur فلان فلان. داكوغ, هادو كلهم الا كنتي شي واحد ما كتعرفوش تلاقيتي معاه ولا بغيتي تسول على شي حاجه مودره عليك ولا شي حاجه, المهم كلهم دون لا رue كتسول شي واحد انكوني, شي حاجه تالفه لك كتبغي تعرف فين كاينه. داكوغ, كاينه à quelqu'un dont le rôle est de donner des informations. شي واحد اللي هو الدور ديال هذا اللي غتسول هو يعطيك المعلومات. داكوغ, كنقول لك مثلا une réceptionniste ou bien un vendeur, شي واحد اللي كيبيع ولا شي واحد اللي كيجاوب على الاسئله. ريسبسيونيست هو كيستقبل مركز الاستقبالات بحال لاكوي. داكوغ, كتقول لي مثلا où est le rayon de prêt à porter s'il vous plaît. داك اللي كيبيع ويشري كتقول لي عافاك فين هو داك الغايون, داك الصف ديال البري à porter s'il vous plaît. ولا كتسول عاوتاني où se trouve le rayon de prêt à porter s'il vous plaît. s'il vous plaît حيت ما كتعرفو ما كيعرفك. توجور ملي شي واحد ما كتعرفو ما كيعرفك كتستعمل vous, s'il vous plaît, s'il vous plaît. كتعرفو صاحبك زعم عليه s'il te plaît. داكوغ, كتقولي عاوتاني quand est-ce que la scène commence. امتى غتبدا لا سين, امتى غتبدا الزدحه ولا شنو غيديروا تما. داكوغ, est-ce qu'on peut téléphoner à l'étranger de cette cabine. واش ممكن نعيطوا لبرا من هاد لا كابين, من هاد التليبوتيك الصغيره. داكوغ, ولا كتقولي comment est-ce que je fais pour envoyer un mandat à lettres. تفويض امر كيفاش ممكن لي نصيفطو. بيان سور دابا مابقاش هداك الشيء, مابقاش كيتصيفط. داكوغ, كاينه à quelqu'un qu'on connaît, شي واحد كتعرفو. شوف comment ça va changer. inconnu كنتي كتقولي s'il vous plaît, دابا غنوليو نديرو dis donc tu peux me dire ce que ça veut dire. ça peut me كتعرفو tu, donc tu tutoyer. donc tu peux me dire ce qu'on veut dire, ce que ça veut dire. هادي كتقولي مثلا قول لي شنو كتعني هادي, ولا dis directement dis tu ne sais pas quand il faut avoir terminé ce dossier. قول لي امتى خصنا نكملوا الدوسي هذا من التعمار ديالو. فواي, هذا شي واحد كتعرفو مزيان وكيعرفك. داكوغ, سي فاسيل. دابا شفنا دي انفورماسيون, demander des informations pour un inconnu. دابا غندوزو ل B2, donner des informations pratiques. la même chose. قالك il y a bien entendu, فهمني, un nombre presque illimité d'informations pratiques que l'on peut donner. قال لك راه كاين بزاف, عدد لا متناهي من المعلومات اللي نقدروا نعطيو. nous ne proposons ici que les quelques informations qu'on risque de vous demander souvent. قال لك هنا كنتطرقوا غير لبعض المعلومات اللي يقدروا يدومونديو لك سوفون, اللي هي اللي كتدوموندا دائما.
et des phrases utiles pour y répondre. وكيعطيوك جمل باش تجاوب على هاد الاسئله اللي سولك انت شي واحد. داكوغ؟ كيقول لك مثلا l'heure. سولك شي واحد على الساعه. Vous avez l'heure s'il vous plaît? Vous avez l'heure؟ بمعنى واش شحال الساعه؟ ولا quelle heure est-il؟ كتقدر تسول quelle heure est-il؟ هما هنا استعملوا vous avez l'heure s'il vous plaît بمعنى انت غتجاوبوا شحال الساعه ماشي vous avez l'heure واش عندك. داكوغ؟ غتقول لي oui il est tout juste 8 heures. ولا كتقول لي هذه 8 واقفه. ولا كتقول لي oui il est midi et demi à 12 سالي. داكوغ؟ ولا كتقول لي عاوتاني oui il est 7 heures pile. pile هي واقفه. داكوغ؟ هنا كتسول عاوتاني اسئله على كيكون المحتوى ديالها على الساعه. كتقول لي on arrive à quelle heure؟ شي واحد مثلا صايق مثلا الشيفور ولا شي واحد كتقول لي معاش غنوصلوا on arrive à quelle heure؟ كيقول لك vers 7 heures je crois. مع ديك السبعه واقيله. je crois مع السبعه واقيله. à 9 heures environ. تقريبا غنوصلوا مع 9. داكوغ؟ ولا كتسول عاوتاني على لو بري دو كيلكو شوز. شي وحده كتبيع ولا شي واحد كيبيع كتسولو الثمن. كتقول ليه ان فوندور او بيان ا اون فوندوز. شي واحد كيبيع ولا شي وحده كتبيع كتقول ليه كيل اي لو بري دو سا s'il vous plaît. ولا كتقول ليه كيل اي لو بري دو سو بول s'il vous plaît. ولا كيل اي لو بري دو سيت روب s'il vous plaît. هاد الفستان. ولا كيل اي لو بري دو سي chaussures s'il vous plaît. Donc ce pour un masculin شي حاجه اللي مذكر. set pour un féminin شي حاجه اللي féminin مؤنث بمعنى بحال الغوب. و سي شي حاجه اللي مجموعه. سي chaussures ولا سي chaussettes. هاد الصباط ولا هاد الدقاشه. دونك فاي ولا كتسولو ديريكتومون ça coûte combien. كتشير ليه وكتقول ليه ça coûte combien. sinon je voudrais savoir le prix de cette bague s'il vous plaît. بغيت نسول على البري ديال هاد الخاتم s'il vous plaît. الناس اللي غيتزوجوا. داكوغ؟ سينو عاوتاني في نيميرو 2 كتقول ليه dans une librairie. شي مكتبه. deux amis se parlent en feuilletant des livres. هما خدامين كيقلبوا في دي ليفر كيشوفوا ولا كيقراو فيهم وكيسولوا بعضياتهم. سي combien le bouquin que tu as là. بمعنى داك اللي فيك شحال داير في الثمن ديالو. كيقول ليه bon bah c'est marqué 30 francs. il est soldé. مثلا كتقول لي دايره 20 درهم راه دايرينو في السولد. il est soldé. donc c'est marqué 30 francs. franc بمعنى العمله ديالهم قبل ما يوليو في الاورو كانوا كيتعاملوا بالفرنك. donc c'est marqué 30 francs. il est soldé. راه دايرينو في السولد. ولا كتقول عاوتاني c'est combien le bouquin que tu as là. كتقول لي عاوتاني deux amis au cours d'une conversation. جوج ديال الاصدقاء كيدويو في واحد الكونفرساسيون. كيقول لي دي دونك il est joli ton sac. ça a dû te coûter cher. قول لي هذاك الساك عندك زوين واقيلا شريتيه غالي هذاك الساك. كيقول لي ça oui alors je l'ai payé 1000 francs. شريتو ب 1000 فرانك. المهم شريتو ب 1000 فرانك بحال كتقول لي مثلا شريتو ب 1000 درهم. داكا؟ دونك لا غادي نشوفو اخر حاجه في هاد غادي نشوفو لي ديريكسيون. كتقول لي مثلا où est la gare s'il vous plaît. فين هي لا gare s'il vous plaît. ولا كتقول لي où se trouve la gare s'il vous plaît. الا كتسول على لا gare محطه. il y a un bureau de poste par ici s'il vous plaît. واش كاين شي بيرو ديال البوست هنايا. وهنا غيجاوبوا oui vous allez tout droit puis. هنا غتوضروا شويه ولكن زايروا معايا. هنا غتسولوا على الاتجاهات. كاينين بزاف ديال الاتجاهات وكيفاش غنجاوبوا عليهم. غتقول لي oui vous allez tout droit. غتمشي نيشان ومن بعد. ولا غتقول لي vous continuez tout droit. غتكمل نيشان ou bien vous suivez cette rue. هادو كاملين كيدلوا على انك غتمشي نيشان. vous allez tout droit continuez tout droit vous suivez cette rue. سير مع الزنقه puis. من بعد عاد باش غتقول لي عاوتاني vous prenez la deuxième ou la première rue. غتاخد الزنقه الاولى ولا الثانيه à gauche ولا à droite. d'accord اللي اليسار ولا على اليمين. ensuite vous continuez غتكمل ولا vous allez la même chose عاوتاني tout droit نيشان jusqu'au. هنا غتعطي عاوتاني دي remarques.
jusqu'au parc Rousseau ولا jusqu'au carrefour Rousseau ولا à la place Rousseau. دونك غتبقى غادي نيشان تتخرج مثلا في محطة محمد الخامس. داكوغ غنكملوا عاوتاني غتقولي اي لا غار ولا داك اللي كتقلب عليه انت لا غار ولا لو بيرو دو بوست سي راه هو اون فاس ولا مقابل معاك ولا كتقولي سي سور فوتر droite ولا سور فوتر غوش راه على يدك اليمنيه ولا على يدك اليسريه ولا كتقولي اي لا غار vous tombez dessus vous y êtes ولا غتلقاها ديريكتومون. داكوغ حاولوا مزيان تدرب على دي ديريكسيون. ما بغيتش نطول بزاف داكشي علاش كنزرب حيت الحلقه طويله بزاف. داكوغ هنا لي ديريكسيون حاول تدرب عليهم كل مره تعاود كل وحده في الشكل. هنا غادي نشوفوا لو بيي دو لون فيان البلد منين جاي. مثلا شي واحد كدوي معاه سورتو الا كنتي خدام سونتر دابيل كدوي مع شي واحد من هذوك لي زيترونجي كتقول لي مثلا سي لوان منين جاي زعما منين جيتي سي لوان او وي ça fait à peu près 8 heures de vol de Paris à Bruxelles ou bien de Genève à Montréal. كتقول لي مثلا واش بعيده مثلا فرنسا كيقول لك وي راه بزاف راه عرفتي 8 سوايع وحنا غاديين مسافرين بالطياره من باريس لبروكسل ولا دو جنيف à مونتريال. ولا كتقول لي عاوتاني سي غران واش كبيره كيقول لك سي بوكو بلو بوتي ولا غران كو لا فرانس ولا كو لا بلجيك ولا كو لا سويس ولا كو لو كيبيك. مثلا كتسولو المغرب كيقول لك كتقول لي سي غران كيقول لك سي 5 fois plus petit que la Belgique par exemple. Vous voyez ça ولا كتقول عاوتاني ça n'est pas aussi grand que la France. ماشي قد فرنسا تقريبا ولكن تقدر تكون مثلا c'est un petit peu plus grand que la Suisse par exemple. هنا كتسول عاوتاني كتقول لي et la population ساكنه شحال عندكم كيقول لك en France il y a 54 millions d'habitants à peu près. كيقول لك مثلا في فرنسا ولا في الماروك مثلا il y a 40 millions d'habitants 40 مليون نسمه تقريبا à peu près. وكتسول عاوتاني il fait froid كيقول لك oh oui ولا كيقول لك oh non oh pas tellement ولا كيقول لك ça dépend de la région. هنا كيفصل معاك كيقول لك au nord il fait مثلا il fait froid au sud non il fait chaud ولا à l'est ولا à l'ouest au centre dans les montagnes sur la côte. le nord هو الشمال le sud هو الجنوب l'est هو الشرق ouest هو الغرب centre هو الوسط dans les montagnes في الجبال ولا في لا كوت هو الساحل جهة البحر. داكوغ ولا كيقول لك عاوتاني سي او اكزاكتومون وينيبيغ كيسول ما عرفش فين كاينه ولا بوكارست ولا لاندونيزي ما عرفش فين كاينين سي او اكزاكتومون. هنا كتقول لي vous voyez le X c'est-à-dire le nom de ville ou de pays très connu. شي واحد كتقول لي مثلا شي بلد معروف مثلا كيقول لك فين كاين المغرب كتقول لي مثلا vous connaissez l'Égypte شي حاجه مدينه بحال ما eh bien ça se trouve à 1000 km من مصر par exemple au nord-est ou là au nord-ouest ou là à l'est ou là à l'ouest de l'Égypte. vous voyez بما كتحدد ليه الخريطه ديالك انت على حساب شي بلد اخر ولا على حساب شي مدينه اللي كاينه في النورست ولا في السود ويست ديال البلد ديالك نتايا. هنا كتسول عاوتاني في اخر حاجه كتقول لي فو يغوتورني سوفون واش كتمشي لبلادكم بزاف كيقول لك توت لي سيمين كل سيمانه ولا كيقول لك سوفون بزاف ولا كيقول لك غارمون ماشي بزاف قليل فين كنمشي. je ne suis jamais retourné depuis mon arrivée ici en France ما عمرني ما رجعت ملي جيت لهنا فرنسا ما عمري ما رجعت للبلد ديالنا. فوالا هذا فيت في كان طويل شويه سمحوا لي بي 2 دونك بي 1 و بي 2. الحلقه الجايه ان شاء الله غنشوفوا شي حاجه اخرى. دمتم في رعايه الله على بروشين ان شاء الله.